بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار 3 ربیع الثانی، 7 اکتوبر تے 23 اسوں دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ کل ہک میݙا دوست ہے، بھرا ہے، او میکوں ٹکرے۔ او میکوں ہک ڳالھ ݙسی ہے، ڳالھ مت آلی ہے، ڳالھ چنڳی ہے۔ میں کہ تہاکوں ضرور سݨاواں چا۔ تساں ایکوں غور توجہ نال سݨسو۔ اے جیڑھے قصے کہانیاں، چھوٹیاں موٹیاں ڳالھیں تہاکوں سݨویندوں، انہیں کنے کجھ نہ کجھ سبق حاصل کرݨ دی کوشش کیتی کرو۔ ڳالھ میں تہاکوں اے سݨوینداں، لیکن اوں کنے پہلے جوفہ او ہوندے ساکوں کہ اگر آئے ٻیٹھو پہلی دفعہ یوٹیوب چینل وکھری ڳالھ تے، ایکوں سبسکرائب چا کرو، ولا میں تہاکوں ساری کہانی سݨوینداں۔ جنہیں دوستیں میݙی گزارش دے اتے چینل کوں کر گھدے سبسکرائب، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ کل جیویں ݙسیا ہم تہاکوں، میݙی خیرات ہے خدا دے ناں دی، جوان ہک چرکیں آ ڳئے، اوکوں کوئی کم کار ہن، او اپݨے کمیں چ ردھا ودا رہ ڳئے، لہذا ٻیٹھے رہ ڳیوں، ڳالھیں بٹاں کیتن سے۔ میݙے اپݨے وسیب دا جوان ہے، سواں جوان ہے۔ اوندے والد صاحب نال ہی تعلق ہا، یاری ہئی، ڄاݨدے ہاسے ہک ٻئے کوں، کئی دفعہ کچاری وی اوندے نال تھئی ہئی۔ اوں میکوں ڳالھ ݙسی ہے، لیکن اوں ڳالھ لو ونڄݨ کنے پہلے میں اوں بندے دا تہاکوں تھوڑا جیہاں سیاق و سباق ݙساں چا۔ اوندا والد صاحب کوئی 2 سال تھئے ہوسن پہلے فوت تھی ڳئے۔ تے او اٹھ لݙیندا ہا، اٹھ۔ جیڑھے اڄ دی نویں نسل ہے، انہیں کوں تاں پتہ کائے نہیں، پراݨے بندیاں کوں پتہ ہوسی پیا۔ 25، 30 سال پہلے نہ اے ٹرالیاں ڈھیر ہوندیاں ہن، نہ اے لوڈر رکشے وغیرہ ہوندے ہن۔ تے پھٹے ریڑھے ہی ہݨ آ ڳئن، سارا کجھ آ ڳئے۔ پہلے آڑھتیں دا کم ہوندا، کاروبار، پھٹی شٹی گھندے ہن نا جیڑھے۔ پچھے زمیندار آوے ہا، او اپݨا پھٹی دا سودا بݨاوے ہا، آڑھتی کنوں ریٹ مکاوے ہا۔ اوندے بعد آکھیا فلانی جاہ دے اتے پھٹیاں ہن، اے اٹھ کوں بھڄا ہے، چا ویسی۔ پچھے اتھاں اٹھ کھڑے ہوندے ہن تے او ویندے ہن، ٻورے اوہے چا آندے ہن۔ سیݨی دا ٻورا ہوندا۔ ہݨ تاں پھٹیاں کھلیاں ویندیاں، اتھائیں پلیاں بھر کرائیں تے تلیندن چا جتنی تھی پون، یا کانٹا کروائی او مجموعی طور دے اتے۔ پچھے اوں ویلے اٹھ چیندے ہن تنگے، 3.5 مݨ دا، 3 دا، 4 دا تنگا ہوندا ہا۔ او اوہو کم کریندا ہا، کہیں آڑھت دے ذمے لڳ کھڑنا، وی جتھوں جتھوں پھٹیاں چاوݨیاں ہونا، محنت کش آدمی ہا۔ کہیں مہربانی کیتی ہے، سعودیہ دا ویزا ݙتا نے، سعودی عرب ڳئے پیا۔ میکوں ملے، میکوں اے آپ ݙسیس کہ ہوں ویلے ابا 1 ریال دے جیڑھے ہن، اتھاں ساکوں 3، 3.5 روپے ملدے ہن۔ میں اوں ویلے ڳیا ہم سعودی عرب۔ اچھا، سعودی عرب ونڄ کریں محنت کیتی ہے جوان۔ محنت اتنی کیتی ہے سی کہ اوندی محنت دے قصے اتھائیں وسیب وچ میں ڈھیر بندیاں کنے سݨے ہن کہ بھئی فلانا بندہ جیڑھا ہے نا، ناں میں ڄاݨ ٻجھ تے نویں پیا گھندا، وݙی یار جان ماری اسی، محنت کیتی اسی، زمیناں گھدیاں سی، ٻالیں ٻچیں کوں پڑھائے سی، تعلیم ݙتی اسی، شہریں اچ، قصبیں اچ دکاناں شکاناں گھدیاں سی، جیڑھیاں ہݨ کرائے شرائے دے اتے ݙتی کھڑا ہا۔ اچھا، ایویں روزی کوں چھک تھی ڳئے۔ محنت کریندے، کریندے، کریندے پچھے گیم اتھاں آن مکی ہے کہ بیماریاں لاحق تھی ڳن۔ شوگر تھی ڳئی ہے، دل دا مریض تھی ڳئے، پیر پکے رہ ویندے ہن، یکا او چھٹدے نہ ہن، شوگر والا مسئلہ ہوندا۔ محنت والا پیریڈ اوں اپݨا ڈٹ کے کیتے۔ جیڑھے ویلے آئن صحت دے مسائل، پچھے مطلب ہے انسان تہاکوں پتہ ہے، نہ کجھ کر سڳدے، نہ ٹر سڳدے، نہ پھر سڳدے، نہ دل لڳدے کݙاہیں۔ ہک صحت مند آدمی کوں تاں ٹرݨ پھرݨ دل آہدے۔ او جیڑھا دور ہا ٹرݨ پھرݨ والا، او مشقت دے وچ ختم کر ٻیٹھے۔ اچھا، او پتر اوندا میکوں کٹھے ٻیٹھا، کل او میکوں ݙساوے پیا کہ ابا جیڑھے ہا بیمار، ہسپتال میں اوندے کٹھے رہندا ہمی۔ پچھے انسان کوں شاید پتہ لڳݨ پئے ویندے کہ ہݨ میݙی گیم جیڑھی او مک ڳئی ہے۔ او آہدے ابے کوں شاید پتہ ہا بھئی میکوں دل دا مسئلہ ہے، میکوں شوگر ہے، کہیں ویلے میں مر پوساں۔ ولا میݙے کٹھے ٻیٹھے ہوئے میکوں پیا آہدے ابا، میں کم کیتن، دنیا ساری کوں پتہ ہے، میں جیڑھا جیڑھا کجھ کیتے ہݨ تہاکوں ݙساں ٻیٹھا، اے اپݨے منہ بݨنے میاں مٹھو۔ میں ولا اوہے قصے دہراواں، تساں لوکیں کنے جا پچھو، یا میݙی جیڑھی اچیومنٹ ہے او تہاݙے سامݨے وے۔ اٹھ لݙیندا ہمی، غریب ہمی، ولا زمیناں گھدیم، دکاناں گھدیم، او ٻا کیتم، او ٻا کیتم، سارا کجھ تہاݙے سامݨے وے۔ لیکن ڳالھ جیڑھی ہے، اونکوں ہݨ تساں غور دے نال سݨا ہے۔ ڳالھ اوں کیتی ہے جیڑھی، او میݙے دل دماغ کوں لڳی ہے۔ اوں آکھیا، ابا، ساری عمراں کم کریندے رہ ڳیوں، کم نہیں مکے، لڳدے کہ زندگی مک ڳئی ہے۔ ہݨ ہی اوں آکھیا، میں کنے پچھ چا، میکوں یاد ہن، پر میں فلانا کم ہی اڄݨ کرݨے، او ٻا کم ہی کرݨے، او ٻا کم ہی کرݨے، لیکن میں کنوں ہݨ شاید زندگی میکوں ٹائم کائنا ݙیسی۔ ایہو ساری عمر آئی آ، ڳلیندے رہ ڳیوں رزق کوں، کم کریندے رہ ڳیوں، کم نہیں مکے، زندگی مک ڳئی ہے۔ ولا ہوندی ہی ڳالھ دے اتے اوندے پتر، جیڑھا نال ہوں ویلے ٻیٹھا تے جیڑھا میکوں کل ڳالھ پیا ݙسیندا، اوں بخوبی عمل کیتے پیو دی ڳالھ دے اتے۔ ایں ڳالھ کوں سُݨیس، ایں ڳالھ کوں سمجھیس۔ اوندی نوکری تھی ڳئی پنجاب پولیس دے وچ۔ تھوڑے جیہے ݙیہاڑے نوکری کیتی اس، نوکری توں جواب چا ݙتس۔ کون پابند تھیوے؟ اصل ڳالھ اے ہے کہ ابا 4 وگھے زمین دے بݨائی ڳیا ہا، ایݙو دکاناں شکاناں ہن، انہیں دا کرایہ شرایہ آندا ہا۔ تے سدھی ڳالھ اے وی ہے کہ حرص ہی کائنا ہا کھوپڑی دے وچ۔ اوں آکھیا جیلے زندگی آسان گزردی پئی ہے، گزر ہی ویسی، میں کیوں حرص کراں تے میں کیوں رلا وداں؟ نوکری چھوڑ اپݨا گھر ول آئے۔ گھر ول آئے، ہݨ اوندا کم اے ہے، ݙینہہ سارا ٹرسی پھرسی۔ تہاکوں اݙے تے ٻیٹھا ہویا ملسی، ہوٹل تے ٻیٹھا ہویا ملسی، دوست کوئی سݙے چا اوݙے ڳیا ہویا ملسی۔ کہیں ویلے میں چوٹی ڳیا ہامی دوستیں کوں ملݨ، کہیں ویلے میں ڈیرے ڳیا ہامی دوستیں کوں ملݨ، کہیں ویلے ملتان ڳیا ہم۔ اے تساں تصویر ہی میݙے کٹھے ہوندی ݙیہدے پیو، اے اساں ڳئے اوں کوں اے زواری کر کے آئے، زیارات کربلا دے وچوں، تے اساں کوں مبارکباد ݙیوݨ ڳیوں۔ ݙیہدے پیو، ایندی عمر ہی، نوجوان آدمی ہے، ایں عمر دے وچ ہی اپݨا حج ہی پڑھ گھدے، اے دبئی دا وی وزٹ کر آئے، اپݨا زواری وی کر آئے۔ مطلب اے دل کوں نہ ترسائے سی، نہ سکائے سی، آزادی دے نال، آرام دے نال زندگی گزاری اس۔ ٻالیں کوں ایہی پڑھیندا پئے، اے کائنی کہ بھئی ایہو ہے۔ بڑا دلچسپ آدمی ہے، ایندے نال ٻہو نا، اے پریشان یا بور بندے کوں نہیں تھیوݨ ݙیندا۔ او آہدے ادا، اڄ کل دا زمانہ ہے اوکھا، کوئی تھیندا پیا ہووے اوکھا، اونکوں ٻانہاں چا ٻدھو۔ اونکوں آکھو بابا ٹھیک ہے، توں اپݨا کم کر، ساکوں اپݨا کم کرݨ ݙے۔ ݙیکھو کوئی ڳالھ ہی پندا پئے، ہیݨی رسو نہ ݙیو، کہو ہاں میں تیکوں ݙیکھ گھنساں اے، لیکن کرݨا کشا نہیں۔ چپ کیتی تے ودے رہو، ٹائم گزارو۔ اپݨے آپ کوں فسادات اچ پا کرائیں تے اپݨا قیمتی زندگی دے لمحات ہن جیڑھے، انہیں کوں ضائع نہ کرو۔ اے وی ڳول گھنوں، اے وی ڳول گھنوں، اے وی ڳول گھنوں، ایں چکر اچ ہی رہ ویسو۔ تاں اوہا ڳالھ میݙے ابے آلی ہے کہ زندگی مک ونڄݨی ہے، کم نہیں مکݨے پچھے۔ زمین ہے، اوندا ٹھیکہ شیکہ آ ویندے، اوندے وچوں کھاندے، اپݨا دکان ہن، انہیں کوں کرائے شرائے تے ݙتی کھڑے۔ اڄ کل دکانیں دے کرائے وی اچھے ون، گزارا ہے بݨدا پئے۔ باقی آ ونڄو ودھانوے دے چکر اچ، اتھوں پچھے واندا نہیں تھیوݨا تساں۔ جے ودھانوے دے چکر اچ نہ پوسو، زندگی کوں ایزی گھن کرائیں ٹرݨ پئے ویسو، تے دنیا جہان کوں انجوائے کر سڳسو، لائف کوں انجوائے کر سڳسو۔ پچھے زندگی جیڑھے ویلے مکݨ دے اتے آ ویسی، کم از کم اے حسرتاں نہ ہوسن۔ چنڳا کھادا ہی وے، اللہ تہاکوں ݙتے تاں، چنڳا کھادے وے، چنڳا پاتے وے، دوست بݨائے نے، روح کوں ترسایا نی وے۔ میں ایکوں کم از کم اچھی زندگی سمجھینداں۔ عقل مندی ہے، حرص ہے، ہائے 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 ہائے۔ میں چنڳے چنڳے زمیندار ݙٹھن جنہاں دی عمر دا تقاضا ہی ہݨ کائنی کہ کم کرن، لیکن او حالی وی لڳے پئے ہوندن۔ کیا ہے، دماغ دے وچ حرص ہے، ہل اے کر گھنوں، ایں کر گھنوں، اے ٻا کر گھنوں، 99 روپیہ لاتھے تے 1 روپیہ ٻیا ڳول گھنوں، اے پورا 100 بݨ ویسی۔ ایں چکر دے وچ بندے قبریں اچ ونڄ سمدن۔ میݙا خیال ہے اے ڳالھ مت آلی ہئی، تہاکوں پسند آئی ہووے تے ایکوں ویڈیو کوں لائک چا کریسو، زیادہ پسند آ ڳئی تے ایکوں شیئر چا کرائے۔ میݙے طرفوں کوئی روک ٹوک کائنی تہاکوں۔ بس میں دعا منگداں کہ اللہ اساکوں حرص کنے بچاوے، اللہ اساکوں اچھا انسان بݨ تے زندگی گزارݨ دی توفیق ݙیوے، اللہ اساکوں صراط مستقیم تے چلاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ولا ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔